داري دا ما حدیث کتلو بسم الله الرحمن الرحيم سورة الأنعام قال ابن عباس رضي الله عنهما فتنتهم عادتهم معروشات ما يعرش الفرج وغير ذلك لمنذركم به يعني أهل مكة حقولة ما يؤمن عليها. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. سورة الأنعام قال ابن عباس فتنتهم ما تطوي کہ ہر صورت جس کا مطالعہ القرآن دی اغلی فاول کے ذکر ہے اور حوالی ورگئی فتنہ تطوی ثم لا تقل فتنہ مصطبانا شوا اے معذرت ہوں یا مبانی نہیں ہے تبانا فتنہ رکھا فتنہ و عذاب تموی فتنہ درو تموی درو مانے معروشات دا قرآن شریف کے ادا فرمائی چھے جنگل لکا انشاء جنات معروشات معروشات ما يعرش من الكرم كم انگور کی داری چھت جوڑی عریض سفر تھا تو کیا کہنا قریب وغير ذلك يا كدوشو ذكرتين قريبي انو لانذركم به لا خطاب شاطر يعني ما قوله حمولة ستبيلكي على سابق بار من الانعام حمولة ما يحمل عليها ولا لبسنا ما بيقول لبسا يلبسوا اشتباه التباس لشبهنا من بكر وجهه للبسنا عليهم ما يلبسون ينأون ما يتباعدون تبصر كم ذكري أولئك الذين أبصلوا تبصعوا رسوا بشي أبصلوا فوزيحوا رسوا بشي باسطوا إليهما ولون كبيرات البسط الزرب دي بلا معنى في وغلب ضرب وحي العلماء يلاتون بخوارك جمال سشيرات وسبوتنا ملا بيگی باخرت کی استقصرتم سمانا لئن بسطت إلي يدك سمانا گلاس تراخو او دي امانا لوخلو کی کتاو وخل استقصرتم أدللتم كثيرا قد استقصرتم من الإنس دير انسانان مغورهان زرعا من الحرس اگر کہ کم فصل اللہ پیدا کرے دے تاسو بوتان لیسی مقرر کرے دی یعلو لله من ثمراتهم وما لهم نصيبا وللشيطان وللوساب نصيبا اما اشتملت عليه ارحام الانثيين اما هل تشتمل استفهام بمعنى اخري الا على ذكر ذا رحم ذا انثى مشتمل لما كتب ذكر يا انثى فلمت تحرمون بعضا وبعض البوتان وقالون بعد وقف في حرامك وبعض حلال به مفسوح دم مهرا او بدون کی بنا صدفه معنی اعلى وبليس مركزين مقدمها الدلال مقدم دی او يسو ما يوسشو او يسو بيضاهم مبلسون ما يوسبي او ابسلوا بلا معنی اسلموا اسلموا معنی هلاك بشي اسلموا بلا معنی سرمدا دائما استهوته الشياطين اي ادولته تمترون تشوكون وقر في اذانهم فمن كون والده لحقنا وقر كسر سربيا بوج توي بابا اساطير الاولين واحدها اسطوره واستاره وهي الترهات تدوي لكي عباسيه گڑبڑ سيدنا ابادي البأساء أرسلنا إلى قوم فأخذناهم بالبأساء تبأس تماخذ تكليفنا أو كذا فوز تماخذ جدا نعمة جهرة عذاب جهرة خكارة صور جمع سورة لك سورة الفسين سر صور ملكوت ملك ومبالغة حروف كذات مبالغة لك على كل رهبوت خير من الرحمة ديها رحمنا بهترة تنوي كي مقدم على مزارات دا اولاد دا جلد منفعتنا نورا ربوت دا وزن دا توقع دير يا رحمه دير رحمت ترهب خير من ان ترحم بس هي رتير شي دا بهتر دا جرحم دا جنت با
خوشحالون څوک دومره عبادت ته نه متوجه کېږي څومره د جهنم عذابونه واوري او پرې توړېږي او جنت ته متوجه شي. ها کوم ځای کې دي فلما جن عليه الليل اظلم على الله حسبانه حسابه. حسبان بل معنا کوي مرامي. اوس مرامي څه هغه کومه شغلو باندې شیطانان ولي چې اسمان ته خېږي ورجوما للشیاطین. مستقر په صلب د سړي کې دا نطفه مستقره ده او مستودع امانت دی نه همیاشو لپاره په رحم داخله کې. او قین و عید غنچک ته وایي. اسنان قنوان جمع قنوان مفرد تسنیه جمع یو لکه سنوان او سنوان. وعنده مفاتح الغیب لا یعلمها الا هو. کنجان الغیب د کنجانو نه مراد خزاني ذکر د سبب مراد نه مسبب ورپسې شمال. قال حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثنا ابراهيم بن سعيد عن ابن شهاب عن صاحب بن عبد الله عن ابي رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال مفاتح الغيب خمس ان الله عنده علم الساعه وينزل الغيث ويعلم ما في الارحام وما تدري نفس ما لا تكسب غدا حسب نحتا وما تدري نفس باي يوم تموت ان الله عليم خبير. باب قوله قل هو القادر ولا يبقى عليكم هذا من قولكم الايه يلبسكم يخرجكم من الالتباس يلبسون من فوقكم ومن تحت ارجلكم او يلبسكم شيعا. يلبسكم يخلطكم د التباس تماخذ دی ګډوډ باندې حق او باطل بني معلوم. يلبسو يخلطو شيعا د فرقه وشي په خبره دا یو فرقه دا بل یو تکافر بل تکافر بل تکافر شابته. وبه قال حدثنا ابو النعمان قال حدثنا حماد بن زيد عن عمرو بن دينار عن جابر رضي الله عنه قال لما نزلت هذه الايه قل هو القادر على ان يبقى عليكم عذاب منكم قال رسول الله صلى الله عليه وسلم هلاكي برنا عذاب کې راشي کنه برنا د نوح عليه السلام په قوم باندې عادیان او ثمودیان باندې تندر راغی صاعقه دا پراله دغه ټول امت هلاکیږي. او من تحت ارجلكم دلان اوبر زلزله وشي دغه امت تباکیږي. اعوذ بوجهك او يلبسكم شيعا دلدلهم نو سبا کېږي بیا یذيق بعضكم بأس بعض یو بل وودي یو بل وکندي یو بل باندې بازارونه استېږي. وی دا احوال دی او دا شک تراوی نه دی ولې امت من حيث التغمه کې په نسبت احوال دی ټول امت پکې نه هلاکیږي. شابه دی. باب قوله ولم يلبسوا ايمانهم بظلم. وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا ابن ابي عدي عن شعبة وسليمان عن ابراهيم عن عبد الله رضي الله عنه قال لما نزلت ولم يلبسوا ايمانهم بظلم قال اصحابه واينا لم يظلم فنزلت ان الشرك لظلم عظيم. باب قوله ويونس ولوط وكلا فضلنا على العالمين. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا ابن وهب قال حدثنا شعبة وقتادة عن ابي العالي قال حدثني ابن عمرو بن نبيكم صلى الله عليه وسلم عن ابن عباس رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال ما ينبغي لعبد ان يقول انا خير من يونس بن متى. وبه قال حدثنا ادم بن ابي ياسر قال حدثنا شعبة قال حدثنا سعد بن ابراهيم قال سمعت حميد بن عبد الرحمن عن ابي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال ما ينبغي لعبد ان يقول انا خير من يونس بن متى. باب قوله اولئك الذين هداهم الله وبهداه مقتدي. وبه قال حدثنا ابراهيم بن موسى قال اخبرنا هشام بن جبريل اخبره قال اخبرني سليمان بن حول بن مجاهد اخبره انه سال ابن عباس رضي الله عنهما وعنهم ابي صالح سجدت فقال نعم فترى وهبنا الى قوله فبهداه مقتدي فقال هو منهم زاد شابه کته چې دې کې وسته دې کې مدار چې خبر داوود راکعا وانا بالکل لیکن بل کې متصوي بل یې په بهداه مقتدي د دې اتباع کا نو هو داوود منهم تدوینا دي. نو دا هغه چې خبر راکعا وانا داغه سجده مراد ده نو موږ به اتباع کو سجده وکړو. شابه دې زاد يزيد بن هارون ومحمد بن عبيد وسالم بن يوسف عن عوان عن وجه حضرنا عباس رضي الله عنه ممن امر تاسو پیغمبر دا هغه چانه چې هغه ته حکم شوی دی په بهداهم سره ان یقتدی بهم چې پیغمبرانو اتباع وکړي. ٹھیک شو خبره نو چې کوم قران کې وته الله ذکر کوي هغه امور کې نو قران کې الله چې وی خر راکې او انا داوود علیه السلام موږ به اتباع وکړو په سجده وکړو. نو دا په بخاری کې دی ویلي نو په ترمذی کې درته روان دي سجده تلاوت نو دا سواد سجده ثابت ده. شابه دې باب قوله وعلى الذين هادوا حرمنا كل ذي ذكر من البقر والغنم حرمنا ویلي کېږي دې ذکر هغه حیوان ته وایي چې دا هغه نوکان وي دا هغه د خپل د خپلو سوي
نوکان بھی پکے ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما شابته وقال ابن عباس رضي الله عنهما نوکان نہیں کنا شابته البعير والنعمة والحوايا النبع وقال غير ذكور البعير أخرى فالإخيالي ده أخبه خطري قد يسوكو كده يوم النجودين أو ذات النوكان لري نعامش وترمر حوايات كل موطي مبعب تفشو ذي وقال غير ابن عباسنا هادوا ما نصوروا يهودا وأما قوله تعالى هدنا ما نتوبنا هاي قائب توي يو قول ذي يهوديان ذلك إذا عبادة عجل النبي توبة استواء شابته وبه قال حدثنا عبد الخالد قال حدثنا الإسرائيل القرآن شريف كتاب سبيل عن يزيد بن ابي حبيب قال اللهم سمعت جابر بن عبد الله سمعت النبي صلى الله عليه وسلم قال الله اليهود لما حرم الله عليهم شحومهم اجملوه ثم باعوه فاكملوها وقال ابو عاصم حدثنا عبد الحميد قال حدثنا يزيد بن ابي يعقوب سمعت جابر عن النبي صلى الله عليه وسلم مثله باب قوله ولا تقربوا الفواحش ما ظهر منها فواحش زنا وتواعيد زنا كل التواعيد شابته وبه قال حدثنا حفص قال حدثنا شعبة عن ابي وائل بن عبد الله رضي الله عنه قال لا احد اغير من الله ولذلك حرم الفواحش. انا غيرت کی ضرورت نشتا غیرت ماویل ودرتا چې یو کیفیت غضبانی هیجانی بنفس کې پیدا شي د شرکت فيما يختصون یا اختصاص فيما يشاركون. دې وجه حرم الفواحش الله د غیرت نسبت الله په نفس نشتا او دا کیفیت بس انگراشی نو مراد دینا غصہ دا غیرت نفس غصہ دی ذکر دا سبب کی غیرت دی مراد دینا غضب او عذاب الہی شو دی وجہ حرم الفواحش ما ظهر منها وما بطن ولی یو سړی خدای کی فاحشه کی مبتلی دا خود دا مسائل مختص دا زوج سره او دا خدای په خپل اختصاصی کیفیتو کې بل څه شریکي نو دا غصہ دی دغه کې الله پاک دا بندگان او دا خدای دوی ته الله وی زنا بنا کوي دا ټول خدای د الله عبید دي او سړي د الله پاک عبادت دي نو چې دې زنا کار کوي نو الله له مصور دي کنه ورپسې شاه ولا شيء احب اليه المرح من الله ولذلك الله زیات بل څوک مرحمت بل الله لري رجعت او ورپسې شاه ولذلك من حنسه قلت سمعته من عبد الله قال قلت رفعه قال نعم قال ابو عبد الله وكيل منا حفيظ محيط به احاطه كونك قبلا جمد قبيله مخ بمخرجتك والمعنى انه ضروب للعذاب العذاب قسمنا كل ذنب منها قبيل هل يبدا المقام شبته زخرف كل شيء حسنته وشيته زخرف ستوي في شيء خشتك وشيته او باطل غير الزخرف زخرف من القول في خبر الضروب يبدي خشتك حرس حجر بعد فصل بنكرو بدال بطان بنو وقته حرام وكل ممنوع فهو حجر كم شيء ممنوع شغيت حجر محجور وذا حجر ابانيتا ويولي تلقى خلق تكران التوكي بندي يبصر بتصرف بكذا كل بناء بنيته والسادة خير تم حجر وي كما أسفى مؤنث شيء أغيث حجر وي وده مخصوص أنثى في حمل الجنسي دي وقت ببار بنشي جدا بچيو نقول ديگي أقل تم حجر أو حجار وي ده كسري بندي ده غلطنا أقل من سري كيوي نورنا ده غلطنا ده ساتي بندوي ديواني مقارس وردي حجر موزيل سموديان دي وما حجرت عليه من الأرض فكما أسبق يتكاني كده وده تصرف ببنك إذا زمان أغيث أموي يقال كم زي كده وحبيب تم حجر وإذا بيت الله ولي وتوي تقاينا ديوان توقري بنكري ديوان ترى توقري كأنه مشتق من محتوم أغيث حبيب محتوم حبيب وردوي تطبيقي فخبر حبيب محتوم لك قتيل ومقتول حبيب ومتويل حتى ستويل حتى مقبال تشتوي ديوان ترى توقري اما حي اليمامة هذا يخاص زينهم دي شابدي فبقوله هلم شهداكم لغة أهل الحجاج هلم للواحد والاثنين والجميع باب لا يقول نفسا إذا نهى به قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا عبد الواحد قال حدثنا عمر قال حدثنا أبو زرع قال حدثنا أبو هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى تطلع الشمس من مغربها فإذا رآها الناس آمن من عليها فذاك حين لا يقول نفسا إذا نهى لم تكن آمنت من قبله
وبه قال حدثني إذا قال أخبرنا عبد الرزاق قال أخبرنا محمد بن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى تطلع الشمس من المغرب فإذا طلعت ورآها الناس آمنوا يسمعون وذلك حين لا يكون نفس إيمانها ثم قرأ الآية سورة الأعراف بسم الله الرحمن الرحيم قال ابن عباس رضي الله عنه ودې کې چې کوم لغات دي غرائب القرآن د ابدال الاول هغه ذکر کوي او هغه کوم ځای کې دی لکه ریاشن کوم ځای کې دی لکه اقل انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا بس ریشا نو ابن عباس وایي چې ریاشن هم راغلی نو ریش خو موږ دا بڼو ته وایو بڼې د زینت شی دی نو مراد دا چې دا لباس د زینت شی دی معنا کې په مان سره معنى هذا باقي انه لا يحب المعتدين معتدين في الدعاء في الدعاء كده تعدى لقال الصحابي وكان بخداي پاک فعاش كذا اقواتا وجنت کې کوم سپینه معنی دا غواړم نبی عليه السلام ورته تعدى في الدعاء مقوبت جنت الفردوس هو جنت هو وفي غيره او بغير الدعاء کې معتدين ومستعمالي اسراف وتبذير بمعنى سره حتى اذا عفوا كسروا وكسرت اموالهم فتح فیصلہ قول کی توی القاضی ربنا افتح بيننا اقض بيننا بالحق اذ نطقنا الجبل رفعنا ضرب بقرطه كانه ذل انبجست كم ذلك لك فانبجست منه 12 انفجروا قرطه متبر خسران وطاوان توي آسامنا أفضل لا تخسى لا تحزن وقال غيره غير ابن عباسنا ألا تسجد ألا لا داعي أن تسجد يخصفان عليهما من ورق الجنة حسب غندلو توي أخذ شروع يوم غندلو كي جنت پانے دا پورے آدم علیہ السلام و حوا غندلو بيودي كولي من ورق الجنة أي يؤلفان الورقة أي يودي قولي ويخصفان الورقة بعض الباني بعض قولي مطلقي لك أهو غني باني سوءات كناية فرجين هذا ولي بدا سوءات هما ويسوق المرء بكشفه إنسان تعريف كشف غمجنكي لك سوءات ومتاع إلى حين الدنيا تكون كيوتات ومتاع إلى حين سمانا إلى يوم القيامة حين بلد العرب من ساعة يوم نوالا إلى ما لو يفعلها رياش وريش واحد اليوم دي أقبلت ابن عباس ما معنى كريو كنا تلتسكي ما ظهر من اللباس كارا جامع توي يودن بني دي پتنه كارا لكا بني كل دي پروانشتا كارا خلق خشتا ساجي قبيله دا شيطان دل يادي يجيله قبيله دا شيطان الذي هو منهم حتى إذا داركوا فيها اجتمعوا في دوزخ کې راجم شي او مشاق کم ځای کې دی لکه مشاق دا بل ځای کې راځي حتى يلج الجمل في سم الخياط حتى يلج الجمل ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط سم معنا کوي سم څه ته ویل کېږي سم د ستنې سوم ته وایي د انسان مساماتو ته وایي چې خوله پرې راځي نو مشاق الانسان والدابة مسامات دا انسان و دا داد بی جدا خوله پر روزی دی تم سموم وی یعنی که پوشی پا خبر جدا سر وی سموم واحدها سمون نو حتی رجل جمل فی سم القیاطة و دا انسان پا دی مسامات و دیور وردن نکی دیشی یا دا حیوان نا وهي عیناه سترگتا وی ومن سترگتا مسامات سموتا وی من خراب سپیموتا خلیتا وگلتا دبرتا اخلیل تذكر على سوريتا عليتا بوي ومن فوقهم غواش غواش سمعنا ما قشوا به داس عذاب جديبا في فرشي نشورا أصل كي بشرا دي يرسل السياح رياحا بشرا بين يديه لكن يوم قراءات كي نشرا دي متفارق وارو يدي نكت خليل تاوي لا يخرج إلا نكتا يغنوا كأن لم يغنوا فيها داسې بندبا چې لکه چې دنیا کې لم یغني شجون نه تیر کړی حقیق کوم ځای کې دی لکه حقیق او حق استرهبوهم د رحمت یې لري تلقف ما يأفكون الواق تیراول طائرهم من أخذهم حساب
طوفان چې قرآن شریف کې راځي چې موږ په طوفان راوست ارسلنا علیهم الطوفان والجراد والقمل نو سیلاب د طوفان مراد دی موت کثیره تم طوفان وي قمل سپږي حمنان او حمنان او څنګه سپږي تشبه صغار الحلم د وړو ملخانو مشابه دی دا د سپږي وي چې د وړو ملخانو مراد عروش عریش ته وي تیر شوی بنا فلما سقط فی ایدیهم سقط سمانا یو سړی ماته وره سقط د لاسونو میان کې پرېوت سړی ښکته شو دې د سړی چې ستومانه کې دا کار دی سقط معنا کل من ندم فقط سقط بیده د خپل لاس په میاس کې پرېوت اسباب قبایل الولسائل ته وایي یعدون فی السبت الله د حکم نافرمانی یقول تجاوز وکاو لا تعدوا ما تجاوز شرعا شرعا سمانا چې هغه کبان استاتیهم حیتانهم یوم سبتهم شرعا کله شوائخ کارو بئیس شدید دوی اخلد الى الارض اخلد قعد وتقاعس کیناست تقاعس رست شو تقاعس مانا زخبتا سنستدرجهم مهلت ورکو ایناتیهم من مخمنی مهلت ورکو دیو پا امن شی دمو عذاب کرا استدراج دیتا ہوئی كقول تعالى فأتاهم من حفظ الله العذاب ولا من حيث لم يحتسبوه من جنة من جنة بصاحبكم من جنة جنون نشتا فمرت به فلما تغشى حملت حملا خفيفا ومرت به استمر بها الحمل فأتمته إما ينزغنك من الشيطان نزغ يستخفنك وجد بديكي إغواء بديكي قمراء بديكي تويفن قبل إذا مسهم تويفن طائف یو مانا طائف و طائف مانا نازلیدون کی طائف و طائف مانا نازلیدون کی طائف اے ملیم بیہی ملیم سے مانا کہ جب ہمیشہ بھئی تاسی بیماری دی ہمیشہ بھئی لما طائف یو طائف و طائف یو مانا دا یمدونہم بے اخوانہم یمدونہم هم مانا کو گدائی کنا دی مانا کی یزینون دا گناہ و تخلیتا گئی خیفتنا و خوفا یوشے دی خوفیتا دی اخوان دی آثار واحد و اصیل لما دیگر نماها و پورا ٹیک دے لکا بکرتا و اصیلہ تا سہار نما زوال پورے بکرشوا اور رستو تا بیاسوئی آثار وطاوئی اور بس ایشا وقول اللہ عز و جل وإنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن ابن قرة عن ابي وائل عبد الله رضي الله عنه قال قلت انت سمعت هذا من عبد الله قال نعم رفعه قال لا احد اغير من الله فلذلك حرم الفواحش ما ظهر منها وما بطن ولا احد احب اليه من احد من الله فلذلك مدح نفسه باب قوله ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه قال رب ارني انظر اليك قال تراني ولكن انظر الى الجبل فان استقر مكانه فسوف تراني فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا فلما قال سبحانك تبت اليك وانا اول المؤمنين قال ابن عباس رضي الله عنهما ارني اعطني وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا سفيان عن عمرو بن حنبل أعطني رؤيتك على ذاك عن ابي سعيد الخدري رضي الله عنه قال جاء رجل من اليهود الى النبي صلى الله عليه وسلم وقد رجم وجهه وقال يا محمد ان رجلا من اصحابك النصارى لكم في وجهه قالوا ادعوه فدعوه قال لما طمت وجهه قال يا رسول الله صلى الله عليه وسلم اني مررت باليهودي فسمعته يقول هو الذي اصطفى موسى على البشر على محمد أخي اصطفاه على محمد جاك بشر عام دي نغساء لا أولي وما لا نغسي سبيع المورقة قالوا تخيروني من بين الأنبياء ولماذا تمخيروا تخير فقام أنا سرجع بسي كذا موسى عليه السلام فكاوي فكرة ده تخير إذا موسى عليه السلام فكاوي هذه تنزيل هذه أو يا ده تواضع في رسول الله مبارك فإن الناس يصرخون يوم القيامة بابنا ولا كم وقت بيهوش فريدي لكن دري مش بيله هو روبيش بيله سر بخلق ختم كبير سر وإذا هم قيام ينظرون أو دري سر كذا الله تجلي كي يوسار كذا شروع كي ترول بيهوش فريدي نسألون مثلا ترول باسي بكذا باسما نأكون أول من يفيق نأبغور من موسى آخذ بقائمة من قوائل العرش فلا أدري أفاق قبلي کہ زمانہ مخ کے بے ہوش کرا کرے بے ہوش شیو او وجود یہ بساحت الطور کہ طور کے دبانے بے ہوشی را کرے وا نو اللہ اگے جزا اور قدرت مستثنا کرے نو ټول دنیا بے ہوش کړو دے مستثنا دے فضیلت جدی شو نو مال تا دې تبدیل مکوي په موسی د موسی به مرتبه ده
والبسيط مولانا. وقوله المنى والسلوى. وبه قال حدثنا مسلم قال حدثنا شعبة عن الملك عن عمرو بن حريث عن سعيد بن زيد رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الكمة من المن وباء شفاء للعين. باب قوله قل يا ايها الناس اني رسول الله اليكم جميعا الذي له ملك السماوات والارض لا اله الا هو يحيي ويميت وامن بالله ورسوله النبي الامي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون. وبه قال حدثنا عبد الله قال حدثنا سليمان بن الرحمن وموسى بن هارون قال حدثنا الوليد بن مسلم قال حدثنا عبد الله بن علاء بن زبير قال حدثني بشر بن عبيد الله قال حدثني ابو ادريس الخولاني قال سمعت ابا الدرداء رضي الله عنه يقول كانت بين ابي بكر وعمر محاوله بعض ابو بكر وعمر فانصرف عمر عنه مغضبا فاتبعه ابو بكر يساله ان يستغفر له فلم يفعل حتى اغلق بابه في وجهه فاقبل ابو بكر يا رسول الله صلى الله عليه وسلم. حديث ما كان ينتهي كان ابو الدرداء سمعي وكانت بين ابو بكر وعمر محاوله بحث د دوړو په منځ کې د دوړو اصل کې محاوره یو خبره مراجعه واپس کولو ته ویل کېږي. حول واپس کېدو ته ویل کېږي. څه ته ویل کېږي؟ اعوذ بالله من الحول بعد الكور. دا دعا اعوذ بالله من الحول کور د پټکي ول ته او حول پړدل ته په نو معنا څه شو؟ ډېرې معنی یې دي چې خدایا تا ما لکه ملت راکړې پټکې مې په سر دی چې دا پټکې ونس پړدې کې بېده ده. حور بعد الکور چې تا ما لکه کوم پیدا راکړې ده هر سره تراجمه دي حور چې ونس پړدې چې نقصان ده ګناه پس د معصیت نه وغیره. نو حور یو شی پړدل مراد واپس کول پټکې چې واپس شي. نو یو بل ته چې سړی غوسه شي یو بل ته خبره واپس کوي. نو غوسه که ابوبکر عمر نو عمر خفه شو پاڅېده مغضبا نو تابع کړه د ابوبکر. سوال کو عمر ابوبکر د عمر نه چې ما وکړه ما ما زیاتې وکړه فلم یفعل. نو دی ورپسې کور ته لاړ. نو اغلق عمر بابه فی وجهه. دا کور دروازه ورته بنده. عمر کور ته نه دروازه بنده کړه. نو متوجه شو ابوبکر نبی اسلام فقال ابو الدرداء موږ ورته فقال ثم اما صاحبكم هذا اصحاب کے ساتھ مرګري دی ابو بکر دی فقد غامر جسر مقابله کې جنگ جسر کړي شکل نه پته لګي. غامر استخاص قال ونستو عمر يستومان على ما كان منه چې ما ټیک دا ابو بکر ما سره ځاتې او چې باندې ما په وخت کور ترانه ما د کور دروازه ورته ولې بند کړه ما کړې وکړه باپ حتى سلم سلام علیکم او کې نستری اسلام او قص على رسول الخبر. قال ابو الدرداء وسجل النصب وقوجا او عمر تقصد كتاني ما في مقتولي ما وجعل ابو بكر يقول والله يا رسول الله انا كنت اظلم جاتي ما كړي. فقال رسول هل انتم تاركوا لصاحبي تاسو پرې زمانه وجد ما مرګ کې ابو بکر الله تاركوا پرې خدای څه تکلیف ولا هل انتم تاركوا بريبه لي لاجل صاحبك ابو بكر اني قلت ما يا ايها الناس اني رسول الله اليكم جميعا وقلتم كذبت. ټول تاسو یې درو دی وي ابو بکر وی سلام ابو رسول فضیلت دی. قال ابو غامر وقت ما نه کوم چې خصومت یې کړی دا لیکن غامر ذو ازداد دی انا سابق دی خپل بخیر سبقت کړی دی ورپسې وقوله وقرب موسى صاحبا به ابو سعيد وابو هريره رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم. وقوله حجه وقول حجه وبه قال حدثنا اسحاق قال اخبرنا عبد الرزاق قال اخبرنا بعض من باب منبه انه سمع ابا هريره رضي الله عنه يقول قال رسول الله صلى الله عليه وسلم قيل لبني اسرائيل ودخول الباب سجدا وقل حجه تغفر لكم خطاياكم وبدلوا بدخلوا يسحبون وقالوا حبه في شعره او حبة في شعرة البيبي. باب قوله خذ العفو وامر بالعرف واعرض عن الجاهلين. قال حدثنا بن معروف بجنة هو ذكر ما عرف حسنه شرعا ما عرف حسنه شرعا شرعا لك منذ رجاء حسن تدور الخشتشي الله بخشالي او بيجي بخبر او منكر ستوي منكر ما انكر من الشارع ده معنى لغوي زبردست خبر من الدولة ما اشتد قبحه من الشارع فهو منكر لأن الشارع أنكره أو ما حسن عند الشارع
وهو المعروف لأن الشارع عرفه لنا. شابت مولانا. وبه قال حدثنا ابن يمان قال اخبرنا شعيب بن ثاني قال اخبرني عبد الله بن عبد ان ابن عباس رضي الله عنهما قال قدم وليد بن حذيفه فنزل علينا في الحر بن قيس وكان من النفر الذين يدريهم وكان القرى واصحاب المجالس وقال مشاورتي كون قال عمر بن طاريان هذا مالك قال فعلمان دا اصحاب المجالس العمر او اصحاب المجالس كون قال كذا مشران وقربانان نعينا قربانات لحرة يا ابن أخي لك وجه طاري وجه طاري هذا الأمر هذا عمر وجه هذا من محض الشعب هذا قدر كيف ما لي هذا مرافضة قال سأستأذن لك عليه قال ابن فاستأذن حر فعينا ترى فأذن له عمر فلما دخل إذا عينا بداخله قال لي تنبيه إلى فضله يا ابن الخطاب والله ما توفينا الجزاء من غير ما لم ترك ولا تحكم بيننا بالعدل نغصش عمر قصدك تواقيش به بجاء فليعينا فقال حرة يا أمير المؤمنين إن الله قال تعالى لنبيه خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهل وإن هذا لك قال ماذا جاهلان والله ما تجاوزه كذلك عمر حين تلاها عليه وكان وقفا عند كتاب الله وقف أدريس في زمان إذا الله كتاب خبر ولم ينيق وأدري عمل في كتاب وبه قال حدثنا يحيى قال حدثنا وكيع عن هشام عن ابي عن ابن الزبير رضي الله عنهما وخذ العفو بالعرف قال ما انزل الله الا باخلاق الناس وقال عبد الله بن براد قال حدثنا ابو اسامه قال هشام اخبرني عن ابي عبد الله بن الزبير رضي الله عنهما قال امر الله نبيه صلى الله عليه وسلم ان ياخذ العفو من اخلاق الناس وكما قال او كما قال انا ذلك استواني الفاظ بشيء لك وتقدير كما أنتم فلا مقدر كما قال هكذا أو هذا كما قال هكذا أو هذا كما قال النبي صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. سورة الأنفال. وقوله يسألون عن الأنفال قل الأنفال لله ورسوله. أصل سورة الله ورسول اختيار ورکړي ځکه سره مرګري کا فتقوا الله اختلاف مکه پیغمبر صلی الله علیه و اصلحوا ذات بینکم اصلحوا سر یو سجن مکه یو سره اختلاف ملاره دا معنا. قال ابن عباس الفان بخاری متوي قال قتاده تذهب ريحه قوته ختم شي یو په سره مجمع ورته قوته ختم شي ریح معنا دی حرف دا معنا ده جنگ ختم شي ته کافر به در باندې مسلط شي بیا کدا ته خپل ځل بشي دا کافر مقابله کې جنگ به ختم شي نافله دیاتی عتیه دا وایي شابه. وبه قال حدثني محمد بن عبد الرحمن قال حدثنا سعيد بن سليمان قال حدثنا هشام قال اخبرنا ابو بكر ناصر بن جبير وذر ابن عباس رضي الله عنهما سورة قال قال في بدر کې زیاته حصہ بدر کې نازله الشوكه سمانا وتودون ان غير ذات الشوكه تكون لكم. شوكه ستوي الحد تيرشي توي ازغي توي غني توي نو غير ذات الشوكه بوصله الى ابو سفيان دا تجارتي قافله ترضى مردفين سبزه كده لك سبزه كده لك سورة كده مردفين فاستجاب لكم اني ممدكم بألف من الملائكة مردفين لگاتا يوم الرديف فوج بعد فوج ردفني وردفني اجاباني ذوقوا العذاب باشروا سكه مباشرة دیوگے جربوا تجربہ کے العذاب فضان بانے ذوق الفن نہ فيركوه كم زي كده لك دا سنگا قاریانا پیدانی ظالمانو رمضان کی انجام تاسو کے ختم کردے دے ایسے منافع بڑا دلیل فيركمه جميعا يجمعه شرد ما فرد وإن جنحوا للظلم فاجنح لها إذ له الظلمة الحجرة تنمكن أو سلطنة موضل مضلام يوجيني
بس خبر تربط كده واتك نفوه ما كان لنبي أن يكون له أسرى حتى يسخن في الأرض يغلب ديمانا كبير فيه غلبوك مكاء وما كان صلاته عند البيت إلا مكاء وتصديا مكاء ستبيل كيكي إتقان لكم تفصليك سوكي مطومة بيلي واي وسم سوكي مطومة بيلي خلق بي كنا لا ليوان وتصديا تنسبيش بيلو دواي ليثبتوك سنگ ذلك القرآن شريف الله فرمائي إذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك يثبتوك صاحب النبي نظر بن كيدي إن شر الدواب عند الله ثم الحكم كان إذا سمع لحظنا أو بنياد بحقية بدلقه الذي لا يعقل قاله نفر من بني عبد الله وبه قال حدثنا محمد بن يوسف قال حدثنا برقه عن ابن جرير عن مجاهد عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم إن شر الدواب عند الله ثم الحكم الذي لا يعقله نفر من بني عبد الله لك حكم عام لخداعي فحق نازل لي وربسي جمالا سيد باب قوله يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحب واعلموا أن الله يحول بين المرء وقلبه وأنه إليه تحشرون استجيبوا واجيبوا لما يحب يصلحكم وبه قال حدثني عيسى قال أخبرنا روح قال حدثنا شعبة الخطيب بن عبد الرحمن قال سمعت حفص بن عاصم يحدث عن أبي سعيد بن المعلى قال كنت أصلي فبعث بي رسول الله صلى الله عليه وسلم ودعاني فلما أتي حتى صليت ثم أتيته فقال ما منعك أن تأتيها ألم تقل الله يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم فقال لو علم أن أكون رسول أن أخرج فذهب رسول الله صلى الله عليه وسلم ليأخذ فذكرت له وقال معاذ حدثنا شعبة الخطيب سمع حفص سمع أبا سعيد رضي الله عنه رجل من أصحاب النبي صلى الله عليه وسلم بهذا وقال لي الحمد لله رب العالمين سبع المثاني باب قوله وإذ قال الله إن كان هذا هو الحق من أن يقبض علينا حجارة من السماء بعذاب أليم قال ابن عيينة ما سمى الله مطرا في القرآن إلا عذاب والقرآن شريف في كم جاء مطر آخر جسد مرادي عذاب لكن ده در ده ده ثابت كما في مطر في العذاب إن كان بكم أذى من مطر إن كان بكم أذى من مطر ده عذاب معناه عذاب كذا معناه ندا تدخل على مولانا صاحب وتسميه العرب الغيث وقومه ينزل الغيث من بعد ما قنطوا وبه قال حدثني احمد قال حدثنا عبد الله بن معاذ عبيد الله بن معاذ قال حدثنا ابي قال حدثنا شعبة بن الحميد وابن كردي صاحب زيادة سمع انس بن مالك رضي الله عنه قال رجل الله من كان له الحق من ان يمطر علينا حجارة من السماء ياتينا بعذاب اليم فنزلته ما كان الله ليعذبهم وانت فيهم ما كان الله معذبهم هم يستغفرون وما لم ان يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام ya Allah. Duina dui bahanina dan ahli makaya bersahabat. Mungkin datang tu pasam tapi aku berjaga berjauh kena. Siapa sih? Bapakoni ta'ala wa kana Allah yu'adhibuhum wa nabiyyuhum wa kana Allah yu'adhibuhum yastaghfiruna wa bihi qala hadathana Muhammad ibn Nadir qala hadathana Ubaydullah ibn Mu'adh qala hadathana Abi qala hadathana Shu'bah ibn Abi Hamid sahib ziyadin sami'a Anas ibn Malik radhiyallahu anhu قال أبو جهل اللهم إن كان هذا هو الحكم من عندك فأنظر علينا حجارة من السماء بيتنا بعذاب أليم فنزلت ما كان الله يعذبهم ونبيهم ما كان الله معذبهم ويستغفرون وبلغ أن لا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام موجود di khudrat ada wajib kena awalan atau muslimanan atau bahkan ada wajib kena awalan باب قوله وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله وبه قال حدثنا حسن بن عبد العزيز قال حدثنا عبد الله بن يحيى قال أخبرنا حيوة بن بكر بن عمرو kita juruhan muslimanan غلبة الله تدين أقول يا dia wajib yang masuk waktu kita محتاج siapa sih عن بكير عن ابن عمر رضي الله عنه قال عنه جاء وقال يا عبد الرحمن لا تسمع ما ذكر الله في كتابه وإن طائفتان من المؤمنين اقتتلوا إلى آخر الآية فما يمنعك أن لا تقاتل كما ذكره الله في كتابه قال يا ابن أخي كذا علينا معاوية جنبه وتناول ما ذكر الله وإن طائفتان من المؤمنين اقتتلوا نراشا سمعنا في درجة لا تقاتل كما ذكره الله وقال يا ابن أخي كدوكا شنفدية دوكا كذا لا يبدأ أو قتال لا نشما ولا أقاتل دادا ما محفوظ الذين يدوكا شنفد بدية بدي دوكا نشم بمن يحصل مؤمنا كباغما كاملنا كم بروان تو بدي دوكا شما أو تدي خلاف من مسلمان من الكل يحصل قال فإن الله يقول وقاتل حتى لا تكون فتنة الجواب والغيب قال ابن عمر قد فعلنا زكاة مقرب زمان النبي الإسلام کی زکات اسلام قليلا
یو سړی به مقتول کېده په دین کې یا به کافرانو وجه یا به تړه حتی کثر الاسلام یا اهل الاسلام فتنه شرک ختم شو. فلما رأى أنه لا يوافقه إذا سړي ولیده د ابن عمر ورسره موافقت نه کوي فيما يريد يروضي میدان ته جنګ وکړي. قال فما قولك في علي وعثمان؟ قال ابن عمر ما قولي في علي أما عثمان فكان الله قد عفا عنه. وخود کې فرار کړی یوازې د نه ډېرو عفو کړ فکه او تاسو بد وکړ چې عفو مته وکړه مړه ارجع علي فابن عم رسول الله صلى الله عليه وسلم موضوع دی او بلاس شرف هذه ابنته هذه مكان ابنتي دغه پیغمبر خوا کې د لور کور دی یا بنتي ایسو تاو ورپسې شه. وبه قال حدثنا احمد بن يونس قال حدثنا كفر دي بدي يا كرام قال حدثنا بيان النابرة حدثه قال حدثنا سعيد بن جبير وين طائفتان من المؤمنين فاصلحوا بينهما وجسام ممكن او جسام ممكن بیا وسکه فإما غت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي على اتفاق حق الطائفين تبين ذلك والبسيشة. قال خرج علينا وإلينا ابن عمر فقال رجل كيف ترى في قتال الفتنة؟ قال وحدثني فالفتنة كان محمد صلى الله عليه وسلم يقاتل المشركين وكان الدخول على الفتنة وليس بقتالكم على التوحيد. لا هو فتنة لا بسيط. فتنة خط قبول الجنة باتشي قبض قبول الجنة. يا أيها النبي حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون يغلبوا 100 وإن يكن منكم 100 يغلبوا ألفا من الذين كفروا بأنهم قوم لا يفقهون. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عبد الله بن عباس رضي الله عنهما وعنه لما نزلت إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 فكتب عليهم أن لا يفر واحد من عشرة فقال سفيان سفيان يوم كانت بار هذا حديث وإليه علي بن عبد الله هنا بتقضي شدة وصونا ثم نزلت الآن خفف الله عنه فكتب أن له بصدة وصونا تقضي. سفيان يوم كانت بحافظ المؤمنين على القتال ليكن منكم 20 تقاتلوا بين وقالوا الجمهور على الأمر بالمعروف والنهي عن التعادى بأمر بالمعروف نهي عن المنكر لا شيء. چې کافر یو بدوی نو کوا او بردین زیات شي نو بیا د نواجب باب قولنا لا حفظ الله عنه على نبيكم فإذا قوله الله مع الصابرين. وبه قال حدثنا يحيى بن الله السلمي قال أخبرنا عبد الله بن مبارك قال أخبرنا جرير بن حازم قال أخبرني زبير بن خالد عن كرد عن عباس رضي الله عنه قال لما نزلت إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 شق ذلك على المسلمين حين يخرج عليهم ألا يفر واحد من عهد الفجار تخفيف فقال ألا حفظ الله عنه على نبيكم فإن يكن منكم 100 صابرون يغلبوا 200 قال لما حفظ الله من العهد أن تكون من الصبر استقامت فقط الله اکرام کبیا باقی استقامت جات ہو. سورۃ بقرہ ولیجة ولم يتخذوا من دون الله ولا رسوله ولا المؤمنين ولیجة او راستاره ته وجود داخلي کما خبره چې فضل کې پټ ہے ولا مولود فضل کې نه داخله كل جن الارض نو مراد ده راستاری نزو ولیجو مقدر کې یعنی پټي خبره او دا پردي خبره صرف رسول سره او خپل مرګ سره کې پردو سره مکه من الشقة شقة تبيل كيجي ولكن بعدت عليهم الشقة صفات خبال ما زادوكم إلا خبال فساد توي أو خبال مرتبة لا تفتني إئذني ولا تفتني زورنا ما ركوا إجازة لك وزورنا ما خبك ومما كرهنا وقرها يودي مدخلا يدخلون زيد داخلين يجمعون معنا لولوا إليه وهم يجمعون يسرعون بمنزل متفقات بان اكتفت انقلبت تدبر معنا في ألو شبه المكي أهو معنا ألقاه في قوة في مكان عميق جاور زيك وغرزة عدن خلطوي عدنت بأرض أقمت منه معدنتم عدن وإذا يبقى كان شيبك بروتي في معدن سويت درده زيد الروكيدو ده سيدر قلب دي شيبك بروتي لك كان خوالف الخالق الذي خلقني إذا ما أنا لست كيني فقال بعدي زمان خليفي ومنه يخلقه في الغابرين كم باقي الجهاد تبعد يعيد لست ناسي أو خلو تنوي أن يكون خالفا جمع فإن كجمع مذكري
نو بیا نه موجودیږي په دغه الا حرفان دوه لغت دي یو فارس جمع فوارس راځي یو هالک جمع حوالک نو کې څومره دي کنه فواعل دا جمع د فاعلتون لکه فواعل جمع د جاله صرف دا په جمع مذکر دي خیرات اولئک لهم الخيرات واحده خيره فوازل بهتروان واخرون مرجون اي مؤخرون شفاء غارد شفاء وهو حد غارد لطوطا جرف ما تجرفت تغرزيگي د سیلاب او د خپلونو جورش هار هایر تهورت البيولداء انهمت وانهارت مثله نهار نريدون کی لأواه جريدون کی كون کی شفقا ليالنا وفرقا ليالنا وقال الشاعر إذا ما كنت أرحلها بليل ما رأيت جباسا أو تجاوات فليوخ بشفك تشبيه تجاوات نتأوها فدأوها من فريات كريم آهت الرجل الحزين فشان دا فريات دا أغزل تغنية كريم إن إبراهيم لأواه يريد براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين قال ابن عباس أذن يقولون هو أذن أذن أرجع خبر مني يصدق وجسوك وتسوي لا خبر مني أرجع تقوى تطهرهم بها كم ذكري خذ من أموالهم صدقة تطهرهم فاكيكا يعني مالون دور تفاكا وتزكيهم أو مثل الذي الزكاة صفاية أو الباقوة إطاعة أو إخلاص تنوي لا يؤتون الزكاة معنى ذلك مقول زكاة نوكي دي بمراد ذلك لا إله إلا الله نوكي نام زكاة تسري لكفر نفاكين يضاهئون يشبهون شبزي وبه قال حدثنا ابو الوليد قال حدثنا شعبة بن إسحاق قال سمعت البراء رضي الله عنه يقول آخر آية نزلت يستفتون قل لا يفتيكم في الكلام وآخر سورة نزلت براءته باب قوله المسيح في الأرض 14 شهور وأن الله مخزي الكافرين سيروا وبه قال حدثنا سويد بن عبد قال حدثني الليث قال حدثني يقول عن ابن شهاب واخبرني حميد بن عبد الرحمن أن أبا هريرة رضي الله عنه قال وعن أبو بكر في تلك الحج بالمؤذنين يبعثهم إن الحج نهم حج أبو بكر الصديق أمير المخرج فأرجع بك إعلان كريم ليولي في إعلان كريم بعثهم يوم النحر تحتر ذكر الباصر بإعلانه كيف منك أن لا يحج بعد العام مشرك لك في نمبر بقاين زكاة ولا يجوز قبل البيت غريانا قال حميد بن عبد الرحمن بيرتيب بالمسام علي لرا أن شرط كينا وذا مدينة نباري وستو أو حكم أن يؤذن ببراءته هذا أبو بكر تقول بطل براءة نازل في لا شاء الله تعال إعلانها قال أبو هريرة فآذن ما عنا علي يوم النحر فأهل مناك ببراءته براءتها براءة من الله ورسوله الذين عاهدتم من المشركين سمعنا چې چا سره معاهده شوې ده د خپل ټیمه پورې به وي ټیم نه پس به یا نوې کوم یا به ختمو او چې چا سره زموږ معاهدې دي چې ضرور میاشتې ټولو له امر دی ضرور میاشتې پس یا به ورسره جهاد کوم یا د جزیه ورکړي یا د راشي ما سره د معاهده ورپسې شاه وأن يحج بعد العام مشرك ولا يأتوا بالبيت عريانا قال أبو بالله آذن وأعلمهم باب قوله وآذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر حالانکہ جمعہ وارا او بیا حج اکبر هر حج دی په نسبت سره عمره ته حج اصغر وایي شابه ان الله بريء من المشركين ورسوله من دونكم وخير لكم وان توليتم فاعلموا انكم غير موجود الله وبشر الذين كفروا بعذاب اليم اذنهم اعلموا وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا الليث قال حدثني يوم قال ابن شهاب اخبرني حميد بن عبد الرحمن ان ابا هريره رضي الله عنه قال بعثني ابو بكر في تلك الحجه بالمؤذنين فبعثهم يوم النحر يؤذنون بمنى ان لا يحج بعد العام مشرك ولا يطوف بالبيت عريانا قال حميد تقدم النبي صلى الله عليه وسلم بعلي بن ابي طالب وهو يؤذن ببراءه قال ابو هريره فاذن معنا علي بأهلنا يوم النحر ببراءه وان لا يحج بعد العام مشرك ولا يطوف بالبيت عريانا باب قوله الذين عاهدتم من المشركين وبه قال حدثنا عيسى قال حدثنا يقول ابراهيم قال حدثنا ابي انصار بن شهاب بن حميد بن عبد الرحمن اخبره ان ابا هريره رضي الله عنه اخبره ان ابا بكر رضي الله عنه بعثه في الحجه التي امره رسول الله صلى الله عليه وسلم عليها قبل حجه الوداع بهذا يؤذن بالناس ان لا يحجن بعد العام مشرك ولا يطوف بالبيت عريانا فكان حميد يقول يوم النحر يوم الحج الاكبر من اجل حديث ابي هريره باب قوله فقاتلوا امه الكفر انهم لا ايمان لهم وبه قال حدثنا محمد بن مثنى قال حدثنا دتی سو لوال نشتا دوی برسره خبرو کی په خبره خبره ټټی دي
کیا وجہ؟ قال حدثنا يحيى قال حدثنا اسماعيل قال حدثنا زيد بن وهب قال كنا عند حجبل وقال ما بقي من اصحاب هذه الايه الا ثلاثه ولا من المنافقين الا اربعه فقال اعرابي انكم اصحاب محمد صلى الله عليه وسلم تخبرون لا ندري فما بال هؤلاء الذين يدخلون بيوتنا ويسرقون اعلامنا قال اولئك الفساق اجل لم يبق منهم الا اربعه ابتداء جاء فهم كان نازل ومكر طريقة أن المنافقين قال عربي إنكم أصحاب تخبرون تاسون غير وشيء خبر رجل مبين البيت فما بال هؤلاء الذين ينقلون في زمانك ذكوكوتي سوريكي أغلارنا كي كندريكي أعلى كان زمان فرسلون قال أولئك الفساق إذا من كافر نشويه أجل لم يبق منهم بأسهل الأعقال باقي باتنے مصداق تدیت مگر سرور کسان المنافقین یو داغین یو پورا سڑی دی لو شربت ما البارد لما وجد برده مراد دا یو په ونی یعنی دنیا کې خجل دم دی رہی سکونی نشتا خوشاله نه شابه باب قوله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. ألم نقل يا رسول استجابة. وبه قال حدثنا الحسن وحرب بن نافع قال أخبرنا أشهد قال حدثنا أبو سنان بن عبد الرحمن الأعرج حدثه أنه قال حدثنا أبي هريرة رضي الله عنه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول كنز أحدكم يوم القيامة شجاعا أقرعا. وبه قال حدثنا وبه قال حدثنا قتيبة بن سعيد قال حدثنا عن حسين عن زيد بن وهب قال مرضت على أبي ذر بن ربذة قلت فأدرك بها عثمان رضي الله عنه ما أدرك بها الذي قال كنا في شيء فقالت والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. قال معاوية أبو ذر ومصطفى زمان جمع زمان أرجع دربه جاكار يكون ما هذه إلا بأن الكتاب قال قل إنا لفينا وفيهم. باب قوله عز وجل يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا كما كانت الدنيا يقال لهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا وبال ما كنتم تكنزون. وقال أحمد بن شبيب بن سعيد حدثنا أبي عن بن سعد بن شهاب عن خالد بن أسلم قال خرجنا مع عبد الله بن عمر وقال هذا قبل أن تنزل الزكاة فلما أنزلت جعلها الله طهرا للأموال. باب قوله إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله وخلق السماوات والأرض منها 4 حرم. رجب أو ذي قعدة وذي الحج ومحرم ديها. القيم هو القائم. ثابت إلى من سكته ولا دين لها. وبه قال حدثنا عبد الله بن عبد الوهاب قال حدثنا حباب بن زيد عن أيوب محمد عن ابن أبي بكر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال إن الزمان قد استدار. وقال بجاد حتى زمانه के अल्लाह पाक मरद आसमान और जमीन पैदा कर इन दोनों को में नसीहत मशवा दी बकला يوم يحجاتون كلام كمولها. السنة 12 شهرا منها 4 حرم 3 متواليات ذو القعدة وذو الحجة والمحرم ورجب. رجب نسبة مضر تذكر कि यानी बरदी ताबीन का वहां بين الجمعة والثاني وشعبان كده. باب قوله ثاني سنين وما الغاني معنا ناس معنا ناس برونا سكينة بعدها هم بسكينة نازلة سكون جدك دمورات دي فعيلة وزنيا. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا حبان قال حدثنا حسان قال حدثنا ثابت قال حدثنا أنس قال حدثنا أبو بكر رضي الله عنه قال كنت مع النبي صلى الله عليه وسلم في الغار فرأيت أثر المشركين قلت يا رسول الله صلى الله عليه وسلم لو أن أحدهم رفع قدمه مرادا قال ما أظن بإذنه لا ثالثهما. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا ابن عن ابن جرير عن ابن أبي هريرة عن ابن عباس رضي الله عنهما أنه قال حين وقع بينه وبين ابن عباس وابن الزبير اختلاف واحد. قلت ابن عباس سوي ما أبوه لا عبد الله بن زبير لا رزق زبير ويسعي پیغمبر مبارک ترود امور اسماء دا ابو بکر او خاله عائشه دا او نکی ابو بکر دے دمور لا دوبا او جده زوتا صفیہ دا زبیر مور صفیہ وقلت لزبير استادوا هذا الحديث هاترا فقال حدثنا سند شروطه يوم الشيطان مشغولك ولم يكن ابن جريج يرسل ودبير لقاء ابن عيينة عن ابن جبير عن ابن ابي مليكة. وبه قال حدثني عبد الله بن محمد قال حدثني يحيى بن معين قال حدثنا حجاج قال ابن جريج قال ابن ابي مليكة وكان بينهما شيء وما بين عبد الله بن زبير او ابن عباس کے لیے اختلاف. عبد الله بن زبير او عبد الله بن عباس کے لیے
اختلاف کو فزوال عبد الله بن عباس وقلت تريد ان تقاتل ابن الزبير عبد الله بن الزبير ترجعك ولي لك يزيد لنا مقابله في جنته ولا عبد الملك بن مروان جنته اول يزيد لخر الاول لك عبد الله بن الزبير نے اقرار کی يزيد سر میں آپ جو عبد الله بن الزبير مکی تھا نمت اهل مکہ و اهل طائف وطول بلاد بیعت وقتل خلافت آو تو يزيد لخر ہو لے گئے مناکات بیا یزید نفس عبد الملک ابن مروان چې کله بادشاہ شو نو هغه لښکر راوړي د حجاج ابن یوسف مع عبد الله بن زبیر نو دې څه وایي نو دته چې وایي چې تقاتل ابن الزبیر د عبد الله بن زبیر سره قتال کې وتحل حرما لا حرم حلاله یعنی جنگ پکې حلاله لکه عبد الله بن زبیر خو مکه مکرمه کې فقال ابن عباس معاذ الله اعوذ بالله عودا فانا فنا وعلم تجاه ما سقال دې ان الله كتب ابن الزبير وبني اميه محلين الله پاک لیکل دی ابن زبیر او بنو امیہ لپاره محلين دی وجه حلال ابن زبیر به حلال کې دی مکه کې ځان دی راکړی دی ولی او بنو امیہ یزید او دغه سو ته ویل کېږي دا بل عبد الملك بن مروان دی محلين دی بدیل توجه کوي واني والله لا احل القتال والقتال ابدا فبكى قال راوي قال الناس باي خلق ما توجه بعقل ابن زبير عبد الله بن زبير سر بعقل لك قلت اين بهذا الامر عنه كم ذاك دي فدي امر خلافا اين بهذا الامر كم ذي ابن زبير فدي امر خلافه عنه دنا سمعت خلافه الذين خلافه مستحق دي يلا كانت شيء فخلاف اين بهذا الامر كم ذكر ابن زبير بدي امر خلافه عبد الخلدان يعني الذي تندي حقدار ولي اما ابواه فحواري النبي ابوه حواري زبير كان ادوي خندق کے پیغمبر مبارک سویلو حواري لکه کوجه کنا اراده لري عباس زبير او دغه چې دغه څوک دی دمور لا وای خدایا فصاحب الغار يريد ابا بكر مناسبه دباب اتصال الاثنين محمد غادر مناسبه وامور الى اسماء ذات النطاق دا نطاق پیجنه جو هجرت رسول الله مبارک او دې په نطاق وشله نو پنیم کې او د توخه کې خودا د توشدان کړي ولا پنی مطالعه نیمه ولا کې خو دا بساسو پر ارض استعمال يريد اسماء واما خالته وام المؤمنين يا عائشه واما عمته ترور خديجه اصل كده خبره ترور افلار ترور فزوج النبي صلى الله عليه وسلم يريد خديجه اما عمه النبي صلى الله عليه وسلم جاء راسه بيد جدته ثم الوين الصبواله ده کوئی شي نجيب الطرفين ده فلار ده طرفنا هم او ده مور ده طرفنا هم ثم عفيف في الاسلام اسلام کی پاک دامن پاتې شوی دی قارئ للقرآن یا لگا کوئی گئے پہ لیکن جب کی بیعت اثر نہ ہو ولی قتال بین المسلمین نہ ہو ابن عباس نہ ہو بس دسا واللہ ان وصلونی کما سر وصل کئی بنو امیہ ارادہ مخالف دی نو وصلونی من قریب اغیبا ما سر وصل دا قریب نہ کئی امیم رشتہ دارا وإن ربوني أو قاعدة ما خيال ساتي تربيتنا مراسلي خيال ساتي ربني أكفاء زمان خيال بوساتي أكفاء أنا ما مثل القرى هم بنو هاشم أو بنو أمية يوم سر برابر أو كرامة فآسر نسجلك ابن زبير ورقة ويتات لرا بنو زبير قبيلة لرا أسامات بنو أسامة قبيلة لرا حميدات بنو حميد اگر ورکل ابن سره مشورې وکړې ما سره مشوره وکړه یریدو اراده و ابن زبیر ابطل شاخونه د بنو اسد چې هغه بنو تویت دی بنو اسامه دی بنو اسد دی یلکه کوئی شوی نو موږ سره مشوره کړې وي نو ما به مشوره ورکړې وه چې وروره ټولې دنیا د شام خلکو بیعت وکړو د مدینې خلکو سره بیعت د یزید سره وکړو ټولې دنیا د یمن خلکو وکړو جګړه مې جوړه او د کوفه خلکو ونکه حضرت حسین او نو حشر تاسو نو کوفه بیا داخله نبیه په خبر وسوي ان ابن ابي العاص ابو العاص نو سي مروان بن مراد عبد الملك بن مروان
برزه میدان ته ودرېد یمشي القدمیه تلل کوي قدمیه پېژنې چې د لاسونو مخکې وي مراد دی رسېږي کبر سره ودرېد مراد بن عبد الملك ابن مروان دی وانه لو ذنبه اوس ابن زبیر راتاو کړی د لکۍ خپل خیر دا خو دوی یو بل دلیل شي که نه موږ خو نشو ویلي که لکۍ راتاوهل څه کې دی لکه کنایه ده بزدلۍ ده لکۍ لاندې د پښو منځ کې راتاوهل کنایه د بزدلۍ نه ده بزدلۍ ورته میدان ده په مکه کې ولې دی پرېوتی دی او مکه کې قتل و قتال حلال دی بهر کې دا خو دې غوسه و چې زه ولې موږ سره مشوره ونه کړله ادریس سره ټولې دنیا بیعت کوو زه به ما سره مشوره کړم ما خو ورته ویل چې سره بس چې پلار په ځای د خپل ځان په ځای امیر کړ او د شام خلکو ومنه د مصر خلکو ومنه د یمن خلکو ومنه د مدینې خلکو بیعت وکړ او د کوفې خلکو اول اختلاف کو او بیا هغوی بیعت وکړو او حضرت حسین یې شهید کړ بس پرېږده ته مو سره بیعت وکړه وبه قال حدثنا محمد بن عبيد بن ميمون قال حدثني عيسى بن يونس عن قال بن سعيد قال اخبرني ابن ابي مليكه قال دخلنا على ابن عباس رضي الله عنهما فقال الا تعجبون لابن الزبير قام في ابني هذا فقلت له حاسبا نفسي له ما حسبت على ابي بكر ولا لو حاسبن نفسي له زبا حسابكم نفس تبنت بالدسرة ما حاسبتها أرى بما حسابك يقول نفس أبو بكر ما حاسبتها ما دا ابو بکر او د عمر دپاره داسې حساب نه وکړی څه مطلب د سوچ کوم چې دې ملګرتیا وکړو لو ما امرو حالانکه هغوی دواړه او لو په هر خیر دلته قلت ما په خپل رد وي چې ابنة عم النبي عمة النبي صلی الله علیه وسلم نوستې ابن مراد دی نوستې او ابن زبیر دی ابن ابي بکر دی نوستې ابن اخي خدیجه ابن اخت عائشه وفإذا هو يتعلى عني مخکې دا ټول چې ملګرتیا کوم هغه محاسبه د ځان سره دله کوم چې هغې به مې نه راکړې خو دې د ما نه ځان لوی ساتي پوهېږي ما سره مشوره نه کوي او دا د نورو قومونو سره یې کوي ولا یرید ذلک او زما نه دا محاسبه نه مراد کوي ما نه تقاضا نه کوي نو فقلت ما كنت اظن اني اعرض هذا من نفسي فيدعه زه ګمان نه کوم چې زه به پېښ کړم دا خضوع د خپل ځان نه د ده لپاره دې به پرېږدي دې چې زه ورسره ملګرتیا وکړم دې زما ملګرتیا قبوله نه کړي لکه پوهېږئ پې فقلت ما كنت اظن زه دا ګمان نه کوم چې زه به پېښ کړم هذا دا خضوع چې دې ډېر نجیب الطرفین دی او زه ورسره ملګرتیا کوم دې به پرېږدي وما اراه ګمان نه کوم په دې یریدو خیرا د خیر اراده نه لري دې په مکه کې افتتاح جوړوي وان کان لابد او که خامخا والي وي نو بیا ملګرتیا د بنو امیه ورسره کوم ځکه ټوله دنیا باندې د هغې قبضه ده چې زما تربیت وکړي بنو عمي چې بنو امیه دي بنو عم ته کوي چې بنو هاشم او بنو امیه د یو نیکه اولاد دا ماته احد من ان يربني غيره شبه باب قوله والمؤلفة قلوبهم وقال قولا يتألفهم بالعطية او پیغمبر مبارک بدیل پیسې ورکولې إذا دوی تعليم تقرب بيداني وبه قال حدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان عن أبي عن النبي ومن أبي سعيد رضي الله عنه قال أرسل النبي صلى الله عليه وسلم بشيء فقسمه بين أربعة فقال أن ألفوا فقال رجل ما عدد فقال يأكل من غزه هذا قوم يمرقون من الدين منافقون وإنصاف فقران باب قوله الذين يلمزون المطوعين المؤمنين يلمزون يعيبون جهدهم وجودهم طاقتهم وبه قال حدثني بشر بن خالد ابو محمد قال اخبرنا محمد بن جعفر النشر والذين لا يجدون الا جهدهم جهدهم عن ابي مسعود النبي الله عنه قال لما امرنا بصدقه كنا نتحمل فجاء واحد من نصف ساعه وجاء انسان باكثر منه فقال المنافقون ان الله غني عن او چې جاړې وروړو دا خو ریا کوي فنزلت الذين يلمزون المطوعين والذين لا يجدون الا جهدهم وبه قال حدثنا اسحاق بن ابراهيم قال قلت لابي اسامه حدث كل زيد عن سليمان عن شقيق عن ابي مسعود الانصاري رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يامرنا بسرقه يقرا قال احدنا حتى يجي بالمد وان احدهم اليوم ياتي كانه يا وقت يوم مسلم تصدق مرقولا وترى سره یو لک روپے په کور کې پرتی دي بس